حسین شاہ صاحب آپ جھنگ کے تشریف لائیں اپنے سوزیوں کے ہمراہ اور اپنے مخصوص انداز سے ذکر محمد و آل محمد بیان فرما کر ہمیں مستفید فرمائیں. با آواز بلند صلوات بسم الله
کریم صلی لیکھ نہیں کرنی تقریر نہیں کرنی بڑی سونی کر گن صاحب قصیدے دے نال قصیدہ بسم اللہ تھوڑے وقت تے مجلس پڑھنی وڈی شان میں سب تو پہلا پہلا قصیدہ اس مخدومہ دی جو تمہیں بسم اللہ جیڑی مخدومہ دوہ جہانہ دی وارث سید اللہ جان دے پاک محمد جان دے علی جان دے چودہ جان دے ایک بہنوں جان دے ساڈے صرف غلامی دا کئی شہر دے ناز بولی چھوٹا جیل کاک جیا بندے ناز یہ جو انہاں سانو اپنا کر لے سیدھا بنے لگا توجہ کر اے اجازت کی خاطر محمد کھڑا ہے اجازت کی خاطر محمد کھڑا ہے اجازت کی خاطر محمد کھڑا ہے اجازت کی خاطر محمد کھڑا
میں کرتے رہیں گے آباد رہو سلامت رہو اللہ جان دے میں بڑا مطمئن ہوں گا ہر مقام پہ کیوں مطمئن ہوں گا من پتہ ہے میرے وارث میرے نال اور اس جگت میرا گھر جتنے مل رہا تھی میرے بھائیو میرے دوستو ویرو بزرگو علی جن ولی اللہ علی حسینی جنی خدا میں دوستا اور پوچھنا کچھ نہیں جانا پورے مدینے پانچ سچے قرآن پر سچے تیار سارے ہوئے کیونکہ سیدھا جمع ہے ابنا نا وابنا کم ودسا نا ودسا کم ون پوچھنا ون سارے تیار سلمان محمدی نے دسیا آقا سارے تیار ہوئے بیٹھے موبائل پڑھدا قرآن پہ پڑھدا موجود ہے جنہوں قرآن سچا ہے آخے انہوں کو گواہ تو نہیں نہ منگے مسلمان سمجھ نہیں آ رہی تو میرا بھائی سرکار نے آخیا سلمان ون چوک دے کھڑ کے اعلان کر نال وہ آوے جے ماں دی گود کو لے کے ہن تے جھوٹ نہ بولے سارے کا پروگرام رکھ گیا پنج ٹورن پہاڑ جھک جھک کے سلام پر کر درخت جھک جھک کے سلام پر کر پتھر درود پر پڑھ دیں کائنات پہ جھک دی ہر کے دیتھا او جا رہا مولا علی دا سارا ویڑا جا رہا باقی کوئی نہیں گیا عیسائی سے پادری دیتھا جیسا سب یہ سارے ایسے تو صرف آپ ہے وڈے پادری دیتھا اللہ کہ نہیں کرنا موالا جزیا دیو یہ قیامت تک غر کر دے سکتے جزیا دیو سامنے ہے سائن والا نہیں کر دے فرمایا کیوں نہیں کر دے وجہ کیا ہے کیا بنے میں محمد فردا جو آنکھوں میں کر سکتا چوتھے آسمان تے بیٹھا ہے تو اڈا عیسائی چوتھے آسمان تے بیٹھا ہے تو سب میری مندے نہ پہ آنکھوں اے آدم سائی کیا پھر دے ہو سرکار میں دے پس رہے کہ فرمایا دن میں مبالے عطا کی تھی کہ وہ بولیں
ਹੈ ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਬੋਲਦਾ ਹੈ। ਮਿਲਣਾ ਮਿਲਾਂਗੇ ਯਾਰ ਮਦਦ ਯਾਰ ਕਰ
مولا علی تے جڑا بھڑا پلے پلم نے میں کی جان بات رسول نے فرمایا میرے بھرا علی دا ذکر کرنا عبادت چہرہ ویکھنا عبادت دل یاد رکھنا عبادت تری حدیث ہے نا پاک محمد تو بڑا اللہ کہیں نو بنایا ہی کوئی نہیں پاک محمد نو چھوڑ کے سوئے اور کوئی پوچھنا واہ واہ بھائی تہاڈا تہانوں پتا او تے ایک ملنگ راہ دا او دا نام ہے تسکین علی او ان منے دا مولا علی نوچ کے گلا کھیے علی زادی عقیدت ہے علی زادی محبت ہے علی واجب ہے علی واجب ہے علی زادی عبادت ہے سبحان اللہ
ثابت کر سکتا نال تو سن بیٹھو دلالا صاحب میرے مولا علی بلند بلند سب سے نہ چاہ کے ٹھر سکنے تو ٹھر وینے سن سکون ملتا ساری زندگی تو میرا بھائی اصا دس رہے قرآن ہی چکا سکتے سارا قصیدہ ہی نہ حدیث ہی دس سکتے منوا سکتے لیکن میں علی مولا نو افضل اہل بیت نو افضل اصا شیعہ سنی لال کے ان بندے کول اتھو منا ہو رہے جڑی تاریخ نے اپنے ہاتھ نہ لکھی جس تو نہیں مل سکتی جڑی اپنے ہاتھ نہ لکھی نے وہ جو ثابت کرے نا درود علی افضل گل کر پیادا اللہم صلی علی سیدنا مولانا محمد اللہم صلی علی سیدنا مولانا محمد اللہم صلی علی سیدنا مولانا محمد کچھ لوگ بدلتے عہد وچ گھی گھی کر گئے کھڈ کھڈ کر گئے کچھ لوگ بدلتے عہد وچ گھی گھی کر گئے کھڈ کھڈ کر گئے گئی
میت معصوم دالسیاں وچ ہر بی بی کھا لے کچھ مضمون رلائے ملائے ہوئے جن شام گئے اکھیں نال ویکھ رہے مسافر قبرستان معصوم ہے جنہاں میں ایک جملہ پڑھنا چاہتا تے بازار اس معصوم تو چھوٹی سے رقیہ بنت حسین اس تو بھی چھوٹی دو مضمون رل گئے اس واسطے کچھ زندان والا پڑھ دیں کچھ معصوم والا جڑی بازار نا رکیہ بنت حسین یہ بھی مزار والی ہے چھوٹی سے بہرحال میں اس معصوم والا میرا بھائی ہے مالک ہر دکھ تو محفوظ رکھے وسیع عباسان دھیاں دیا قبراں بازار نہیں ہوتی وہ میرا بھائی دو ہی اکی نال ویکھ ہیں یہ سارے ظلم سہدا تے انوکھے ہوئے رب دا رواج ہے یہ تو ایک قبر تا نہیں کوفہ دے وچ نہیں بازار دے قبر بازار زندہ نے رب سارے رواج بھول گئے سیدا واسطے سب انہیں چھوڑ دیتے عرب وچ رواج آئی بھائی جان دیگر کہیں ترن لین دے امام حسین علیہ السلام دیگر ترن لگے کہ کہیں ہک نہیں آ کے تیرے نال بھیڑی ہے ٹردے ٹردے ادھ رات ہو گئی جلدی پہ تیرے نال عرب دا رواج آئی ایک نال ایک لڑ جائی انہیں ایک نال نو لکھ لڑا ہے عرب دا رواج آئی دھی دے سامنے پیو نو نہ مارنا ماریا تو پیو نہیں ماریا عرب دا رواج آئی بڑے نو نہ مارنا انہیں سیرے والے کے جیندے تے گھوڑے بھجا دے یہ مارے یہ جو ظلم کیتے نے سیرے والی ہوئی میرے دکھ چ اضافہ ہوئے میں تو رونا چاہنا اس واسطے یہ جملہ شروع کیتا ہے یہ معصوما صاحب پیو دے سینے تے سمجھے ہیں جدو بابا دھرن ہو گیا علی اکبر بھی دادے سینے یہ دو سینے تے سمجھ دی ہلک سین کربلا یتیم ہو گئی پھر قید ہو گئی پھر شام آ گئی پھر زندان مل گیا کتنی جلدی میں کیتے زندان او ملیا جنی نہ چھت ہائی نہ دروازے اتھے سردی اور گرمی دی وجہ تو چہرے دے رنگ ہی بدل گئے اس زندان وین کریں دیئے مخدومہ نہ تو لب دیں
میں اکبر پھرا جس پہ بابا جی مٹیاں ڈرن گئی میں جڑے اگے ہون پہ دکھ ملن کو بہت گھٹ پڑے بہت تھوڑے میں ایک دکھ پڑے اس سال معصوما دا جب میں رمضان دے روزے آئے ہار دے بڑے مشکل ہیں گرمی دے روزے دین وڈے میرے سامنے ایک جملہ گزریا معصوما دا ایک روز نال کو تکلیف ہوتی امام جن منے انہاں دا دیر تے صحیح کتنے کتنے مہینے تے ایک روزا وہ سوال ہے جد نال زین العابدین ڈر چکی تسے پڑھیا میں پڑھیا کہ معصوما دے سوال دی وجہ تو زین العابدین دی ڈاڑی میں اج وہ سوال پڑھ لگیا جس نال ڈاڑی چیتی ہوئی ایک سنت سننے سنے ہے سجاد اتھے ہر شام وچ ہوا نہیں گلدی ہے سجاد جڑے شام وچ قید ہوندے انہاں دی قیدا چھٹدی ہیں جے زندان وچ پڑدے ہیں سجاد قبر کت بندی دے سارے تو سنے اوتھے کونج باندھیے چھوٹی شہر ایتھے دو امام باندھیا دروازے کوئی سمجھ نہیں آ رہی میں پڑھ سکی میں تو سن سکوں اس کونے تو اس کونے پہ تو دن دان وے کر وہ تو چھاتے یہ جو کفاس نہ بن دو اتھو دے اتھو ماندیا تائیں پتہ نہیں کتنی دفعہ بیٹھیں یا جھڑیں اتھے آ کے بھرا دے گل بھائی پا سکی یا نہ پا سکی تے فرمایا سجاد ویر تیری رات رکی ہوئی بے کام بھائی وسیم جملہ پڑھنے لگا سجاد ویر تیرے زیور لچھ ہوئے بے کام تیرے ہک ہک باکر دا لکھ ہوئے ਇਹ ਭੈਣ ਦੁਆ ਕਰੇ ਦੀ ਅਰੇ ਅਮੀਰ ਦੀ ਹੋਵੇ ਮੈਂ ਗਰੀਬ ਦੀ ਹੋਵੇ ਭੈਣ ਤਾਂ ਕੰਮ ਮੈਂ ਫਿਰ ਆਪ ਦੁਆ ਕਰਨਾ ਤੇਰੇ ਰਿਸ਼ਤੇ ਕੋਈ ਅਜੀਬ ਹੈ ਤੇਰੇ ਹਿੱਕ ਬਾਕਰ ਦਾ ਲੱਖ ਹੋਵੇ ਤੂੰ ਮੇਰਾ ਭਾਈ ਵੀ ਤੂੰ ਮੇਰਾ ਇਮਾਮ ਵੀ ਅੱਜ ਮੇਰੇ ਸਵਾਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਸਜਾਦ ਪਿਆਸ ਦੀਆਂ ਮੰਜ਼ਲਾਂ ਕਿੰਨੀ ਹੋਣਗੀਆਂ میرا نہیں خیال جو اتھو کوئی اولاد دار برداشت کر بنے میں پڑھے لگا کتنی منزلیں پیاس دیا میں رات دے پرنال چھوڑ پہ رکھا آلی حسین نے آکے دین جا رہے میں نہ ان کے سوال کی دے گا رکھے تحیقوں بچ گئے وطن دور ہے حسین ہانا لے امام نے اعتراض کتن بھوپی اممہ میرے دے بھین دے سوال دا جواب واجب ہو گئے اگر صرف بھائی آتی ہے آج امام ہی آتی ہے میری جھولی بٹھاؤ میں بھین دے سوال دا جواب دے رہا میرا دی جھولی بٹھی یا داری پہ ہٹ لیں مول سجا پیرون دسا کتنی منزلن پیاس دیا امام نے دسیا جا کیڑی منزل پہلی سیدہ نے اتنی پیاس ہوئی اتنی پیاس ہوئی اتنی پیاس ہوئی بندے دی اکھی دے کو تھوئی تھو نظر آوے زمین آسمان ایک نظر آوے اے پیاس دی پہلی منزل بی بی ادی ہائے ہو میرا قاسم بھیرا ہائے ہو میرا بنرا بھی شہزادہ قاسم سیدہ قاسم دے بہن کیوں کہتے نہیں پھر میں جدو بابے کو اجازت مندہ کر رہی نا تھی آدھے چاچا ہوں میں اتنا پیاسا میں نے اکھی دے کو دھوئی دوڑ رہا معلوم ہے میرا قاسم میرا پیاس دے پہلی منزل دے فیض ہے دوسری منزل سنا پھر میں اتنی پیاس ہوئے زبان خشک ہو کے تالو نال لگ بنے تے چھڑا بڑی مشکل ہو بنے سن دے بیٹھے اے دوسری مرحلہ
تیرے آدیا ہے او میرا بابا حسین سیدہ دے بابے دوائن کیوں کی دئی آدھے سجاد ویر جدو علی اکبر حملہ کر کے ولیا آدھے بابا پانی ہوئے شامی نو شام نکھا بابے آکے اپنے زبان میرے موہ جبا علی اکبر اپنے زبان بابے دے موہ جبا آئی جلدی نال موہ ہٹا کے آدھے بابا تواری زبان دوسری منزل تے فیض تیسری منزل سنایا سید بورن سر امام بی بی رو نہیں سید مثال دینا پانی تو بغیر مچھلی زندہ نہیں رہ سکتی ساری زندگی وہی پانی دے اندر گزرتی ہے بہت جلدی پیاس لگتی ہے سبوت ہے جدو پانی چو کٹ کے ریت دستے دن فوراً وہ تڑپتی ہے جدو اور پیاس ود ونجے تڑپن دی طاقت مک ویندی ہے پھر وہ کروٹ بدلتی ہے کدی سجے کدی کھبے جدو اے طاقت مک ونجے ود کئیل منہ کھلے دی ہے کئیل بند کرے دی ہے اے پیاس دی تیسری منزل ہے بی بی آدی ہائے بابا ملیا سی بابا بابا کر کے
Yeah.